السلام علیکم۔ مروچی الحمدللہ گوادر موسم باز وشیں، ہور موسمیں۔ اے موقع ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وقتی کہ اے رنگیں موسم بہ بیتیں، ہور گورگ ءَ بہ بیتیں یا جمبر سیاہ و تہار بہ بیتیں یا گوات کشگ ءَ بہ بیتیں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات چیاں؟ مروچی ما اے وشیں موسم ءَ ہمے گپ ءَ مختصراً شمئے دیما جناں۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ حدیث بخاری شریف ءِ توکا کہ وقتی ہور بیگا لگتا، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ یک مختصریں دعائے فرمائینتا، اللہم صیبا نافعا، کہ اے اللہ، اے ہورا مئے واسطہ نفع مندیں ہورے بکن، وشکیں ہورے بکن۔ تو ہمے پیما حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانیتیں کہ دو موقعا، دو جاہا اللہ رب العزت انسان ءِ دعایانا رد نہ کنتیں۔ یکے بانگ ءِ وقتا اور یکے وقتے کہ اللہ ءِ طرفا ہور گرارگا بہ بیتیں، آ موقعا بھی اللہ رب العزت دعایانا رد نہ کنتیں۔ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات ہمیشاں کہ اے رنگیں وشیں موسما، ہور موسما، بایدیں ما اللہ ءِ فضل ءَ چہ، اللہ ءِ نعمت ءِ سوالا بکنیں، اللہ ءِ فضل ءِ سوالا بکنیں، برکت ءِ سوالا بکنیں۔ اور خصوصاً رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وقتی کہ ہنچیں ہور کہ آ ما چاریں کہ مئے علاقے اگر نقصانے مہ دا، چیزے مہ داتیں، زیادہ ہور رچگا بہ بیتیں، زیادہ ہور گوارگا بہ بیتیں۔ جیسے یک بدوے ات کہ اللہ ءِ نبی تو دعا لوٹتا ہور وہ بیگیں، لیکن نی ہور بند نہ بیگیں، مئے علاقے نقصان بیگیں۔ تو آ وقت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک دعائے کو، ما بھی آ دعائیں اہتمام بکنیں، اللہم حوالینا ولا علینا، اللہم علی الاکام والضراب وبطون الاودیۃ ومنابت الشجر، کہ اے اللہ، اے ہورا مارا چہ گستا گوارین، مئے کش و کراں گوارین، ہما جاہا کہ ڈومپگاں، ہما جاہا کہ کوہاں، ہما جاہا کہ کوراں، اور ہمے پیما ہما جاہا کہ درچکانی ردگ جاہیں، یعنی جنگلاں، کہ اودا ہور ضرورت ہیں، اے اللہ ہمودا گوارین۔ چنانچہ ہور ہما نیمگا شو، تو اے رنگیں موقع ءَ، اے رنگیں دعائے بھی ما اہتمام بکنیں۔ ہمے پیما حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانی، یک رندی ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ گوما اتیں، اے رنگیں موسما کہ ہور رچگا آیا، تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ وتی جسم مبارک، یعنی کہ گد دیر کتاں اور جسم مبارک ءَ ہور ءِ آپ لگارینتاں۔ تو ما جست کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت کہ اللہ ءِ طرفا چہ آؤکیں آپے، ما لوٹاں کہ منی جسم سرا برچی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنت مطابق مستحب ہے مئے و شمئے واسطہ کہ اے رنگیں موقع ءَ وتی جسما ہور ءِ آپا بھی بگوارینیں۔ باقی اگر ہنچیں سیاہ و تہاریں گواتے، اے رنگا ما اے وقتی موقع ءَ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ تعلیمات اشاں کہ ما یک دعائے اللہ نبی ءَ سوج دات، اللہم انی اسألک من خیرها وخیر ما فیها وخیر ما ارسلت به واعوذ بک من شرها وشر ما فیها وشر ما ارسلت به۔ اے اللہ، اے گوات توکا اگر بلائیے، خیرے، ہر چیز ہستیں، اے گواتا مئے واسطہ بے کشارین بلے کہتیں، لیکن اے اللہ، اگر اے گواتا مئے واسطہ نقصانے، مئے واسطہ خطرہ ہی ہستیں، اے اللہ، اے گواتا مارا چہ دور بکن۔ تو اے دعائانی اہتمام بکنیں۔ اے مختصریں، چونکہ مروچی موسم وشا اور ہور ہم بیگا آیا، تو ما لوٹت کہ اے چیزے نفع مندیں گپا شمئے دیما شیئر بکناں۔ اللہ تبارک و تعالی ہمیشہ مئے و شمئے درستینانی سرا اے رنگیں وشیں موسماں مئے شمئے سرا اللہ وتی رحمتاں ہمے پیما ساچان بکنتیں۔ اللہ تبارک و تعالی ہر رنگیں نقصانا چہ دراہیں مسلماناں محفوظ بکنتیں۔ اللہ رب العزت مارا شمارا اے جہان آ جہانا وشیانی توکا بکن۔ السلام علیکم ورحمۃ۔